جن إرترا مدب على الطباباتي سلام كمي تقني كبرانن نايلومي تحستونا أبسنو تصحف ذات كوري قونيو عدوم قاشانا قد أماي دراسن ناي دراما سبنيو سنة طبابينيا حدقو عقبام كال سنة طبابينيا حدقو عقبام كال كاب اوان برتاوي قالسي تحزو استفالاليو قدمتات حدس ارتزانتات دراماتات بمسرح يفلت زي كازدما أب مجمريانا تنت مرير صوازر استا مصحف زحتمي بعلمويا سنفلطت هيوتا وحكمنا خوينون يسرح اب تعودي توكيرو استفلالي مصنعتي ياكايدلو نايلومي قندي تخرتنا جن اب سنه طباباوي غزو كونيو حدغو حدي كابتوم محبراوي ميديا استفلالي قطمتات حصرتي صحفات زسناديو كم زي قدما بيلق توسط صنحكو جن بقندو نايلومي ارستنا ابتي سنو صحفاوي شنو خوني مكتتالكم معدم ازي مسكناكا حدغو تي دحرواي شنو خنجمروتي علال كفافيلنا منتي خنريو خطعمنا بمصحف كوم ندابلنا خنوردينا فلما ذا مرير صوايل كزحتم كمصحف ما اسن بخمينا بينا توكيرات سرح هذا مرير صواء بالمصحف ب 95 اب لندن يحتميها تزانتانا باصعينا 9 ولا 7 كلتي جي تقدم بملك علال كاب تغادل تزرخبو زنبركو حوغات بتصوتنا زرخبو نبركو زانتا سمارن دحركا كالاي باصع تحرر كلاز حجي ناي فنكل او واحده دسرحكو سراحيو بياسي مسرتا هراي تحسو اخنت انت يتقلل تتصوايل كادلخا هو جي تي كبيت مستر نايتي صحف او وشت زلو صدعت تغادلتي اب سمهار زنبرن كاوز تغادل ود باص كوينو امچرشا خاني افتاز تولدل عدي باص بنقلقا مسواتي يغوانفو مالتي جزي ابتوي صورا اندانا وخيت كله بمرعاتات تفتيرو كمرعاو جميرون بصوتنا نسوم تمرعيو مستين قال اي بصايو زتمرعاوي حد غدي فيو علالو انا كاود باصي ندحر زينا اتوينا ابز بزي بيوتاي غليلي زنغرو مالتي تصغايشو سلاذا اتوي يو زانتا ناتو نغر نابتي ناي باص خناتات خيدمو اغاطام خوينو اتي ادي زينب مالتي نايتي سو بزاينا افت غبو بوتا عمبابا امتا يم زرخو زغبرا مالتي او يزلو ودخن منغرا يتجمرن باصي انا زاوزيا انت عمت غيرا يمصي زلو يزبخ اسمعيت الله افتن زحرراتانكي زخونه نغر غبريتي ولاد زبز نبره مالتي جسو او يزلو ودخن افتلك عبوتا يخن تقمط ازل خن تاع بابا يزل هو صبو زا مصحف زي اخا منتا تبقاس تيمس حقنيا فصامي زنبره متاثر كنتاي هو اجي مس حقنيا زانتا فصامي تواسبت درستي مغنياتو كافتو كاوغات خاطرخبوت زانتا كافتم كتحكمهم كلها زفصام فصامين دحركا اتي ودب مرعاف قيدو بصوت تمرعيهم غايلا حغبر كل او خاناتو زانتا لو زانتا وسو داقلي نعم غديفهم كا مسواتي وا ولاد غديف كا مسواتي هراي صبو منالبات حجي ابزي عمتات زدحتم كيا اب محبر فقر سنه طببون يركا تي مام مسراتو حجي محبر فقر سنه طبب كا خب استفالالي وعادوتات زنوركم تغادلتي قال دما ابزي عد زنورو سيفيل بمخانيهم تمسريتانيرا
እስከ ብዛዕባ ናብዚ ስራሕካ ታ መጽሓፍን እሱም مسؤول متأثرن تانيرون. أبزي إذا محبر فقر سنة بمس مسرتنا حرنا سنة مالتي تناقشت مصحفتي بزنبالي تأخا خبناينا كم أحدو أبكال أحدو غنا جن ناي تبب زنبالي زلوسب تأخا خبينيرو حنت خبأ تا مرعب غرقالي تبن أغريبا يعني مالتي خفتن تحتما قلنا قاعد أمو قينو مستزنبرني ناي حمام مقنيات قدي فيه مقيد مالتي تا شعب الهريو أو تحت ماتن هالراي من البات حجي إذا مصحف زي أمستو مكورخات أساسي راحت كيد تقيل يبل أبستفلا لي أحدو تتحكمنا ودبوني سريحكا اسكتيناي ناتكم نايت أحدو زنبرة سنة باباو من قصاص ويدما نطفتات انتي مسل نيرو كمنا سي حدا يخصوا سبي زمزاكا نموت زقربه بتسفى زمزاكا مخام نوس عدمنا مش كل نجار كتريو خلقها كما يجرك خا تحويه نسقا مورال يزحويه بتحدي أنا خا مستنيش عدمها جنا زي عليه شويت كيدل دول كله يزحكم زله يجي كبدوتون تي سخات صور حسرحن نساتهم كأني توجي أم كنسهم كبدهم كله تزرزيرو كنسو اللهو أباهم بس حندي كبلها كله نجار كا عاتي خنا وأمي خات سوا تحكم الناس كلا أي مسوى تخفل نيرو بدو ولا سبت غلت ساعات 24 ساعات كسر حسي كلا أي مسواتي يخفل نيرو إيش كلا زمهرة كاسبي لن إذا ترى لا تحتي وتو كسوا تريو نكلخا خانو كله تدالو دكتور كويم ساخا خفلت كله سي هنا أبينا عالم يزولو دكتور كويم ملو ليتي اوبريشن غيرو سخا لامبانينا حس كامت بحث ندا غبره ري خايو سخا اموسو علم تحتن كتفل كلا سن عيد ابزيتي نح او قيل لينا عي كمزي عدنا بولو عدنا خطوت سي بزح نجار كتفحر عليك بحاو خصلولو قاللو سو كله ودب زبا غمبارنا عيس عدنا يني جي بقلل تقول سوي كونن ግን نيشتاي قط منبو كلهم عمناي مصحف كستاي ስለዘለኒ بو قرب كميدينا نيرنا نبل صبو كميدينا نيرنا قد مبالك تي سنه طباباو شنخ كخمي نيرو اجي معري اتناي تود بحيلي حكمنا نقح ባህሊ معري يزغي اجي وي ربع وي سولس تقوينا مزنقعنا وقعتنا ناي ابالاتن معريو ጥበብ ዝፈርየሉ ቦታ እዩ ነይሩ ቶም ካብ ፍቆዶ ግንባራት ዝመፁ ኣባላት ምስኦም ተዋሂድካ ድራማ ትሰርሕ ምስኦም ተዋሂድካ ምዝንጋዕ ትገብር ዓበይቲ ድራማታት ናይ ፍርቂ ሰዓት ናይ ገለ ትገብር ህይወት ትዘርኣሉ ነቲ ዘየለ ህይወት ነቲ ዝቁንዞ ዘሎስ ፈውሲ ቃንዛ እዩ ነይሩ እቲ ጥበብ ኣዋቲኻ ትደርስ ሕጂ ብሙሉኡ ፍጻሜታት ኣብ ውሽጢ ሕክምና ስለ ዝመፅእ ነበረ ኣብኡ ጥበብ ዝፈርየሉ ቦታ እዩ ነይሩ كمزي بحلاو بدايات كلمة ليل كام ناتهم سرح قينو زفليلو زي كونس كل زمس قالوا ينيرو جي عبيت سرحت كاسري هنا ولا سكن ابنت انتي يالو تذكر ايوا انت خافتن ناي فرق ساعه دراما سريح نيره مالتي كموت نلعلي موصعتي تبل جي كموت نلعلي موصعتي لذهبكوا كدعت كل كيسلو طري عمته مهرتي صغير جفت جيزتي أدين مس جنبار مس زباو جنبار تودي باوش تختمات تسرع وداها مس سلاي كوينو تسرع ولا مونغو جن ولا حنت زكو دايت فولتو نيرا مالتي أديا بترتاح حزوا كله نتا قالات نقرأنا تاني إشتي قالا أما جرب بزلو راقتي نايس حبريتا أو تيخك أصليات بلا قالا شو الساعة تفلت نعنا عم بيبا لك عدي لبخس مسحوات كينيرو مسدقنا يرو إلى زي أزيت فلت هزان زي حوا قديفان ميدا تخيط مالتي أم ميدا تقادل تروبوا يمرمروا خبيخ مسيخي يجي تقادل ترغب كل نجاري خات نقرو ساتهم كدعات يوم نيرو
كم زرخبوا مالتي جو دغبا سلا زنبرو كل مرميرهم ادي خم زغيرا ني ادي ابروف ركب نزغاي لاغيرهم نافتي ادي تاثيراتو زلا يمحلالف مالتي ادي ومبدي ولا ومبدي ترخيبالا بال حوا خالك خمتن خالوت انفورميشن ابز خودكم زخيدم زبل نبر او حفتو بصيح كن ملخت زي هابوم نيرو مالتي اجي نحوان كلكم دسر غبرو اوشت اريتراوان كابزيوم زمت حقኛ سب سلازي له كلهم يتو يبال اجي او ايتي شامبل مرمرا كله خموت نلعل مقصعات خريئكم يبل شعتو يري نتا غوالا يمصوا دي تقرب ودخ اثر مالتي تي ناي صلاي زنبره جين خلتيوم مامصا بيلو نتي ودا مجمريا رشنو واز غلغالينا نبرس كما جركا كمزت مسحاب فطر مستي شامبل مستمرمار نو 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 ندي اكو كموت نلعل مقصعات خريئك يزبلو نزيا كموت نتاغو على حابتلا شعو نعلم باقاኝ وسدوا موت كبر نزيا يلو نعلم باقاኝ كم توسد كبر مالي مسيبل ابوشت حبرتسب كون كون سرح كان يركع خمو بتحدث سوتافي ناي تزبي ابقال سم معبال درجه نقحاتن كما يتذكروا نسخه خمس معناتها كم حكيم طرح لكم كخمس نطببኛ نتواناتتي انت يا بركتون يركا انت يتذكر هو دهري 84 ناب حزباو حكمنا مبزحت نتيفه مالتي كم تزبل كابت مجمريا غانتا 16 مجمريا عن بربب بس ترجمين يرا مالتي غنا عبس لزنوركو دحرغان كنا تشاد شاورارك متصخلو عرارب كنا تشاد شاورارك متصخلو مجمريا غيزه عرارب مسروتولو وان او كم اگر حكيم تماهر او فليمه مالتي نتي نايز باغون بار صراحه شو بدحريو همز تبلو عند عيني دا قدم دا كله محرم تزنبوري نيرو شعلات بحال نشتي تندا نيرهنا يغارم رؤسهم كبدم زتهرمو تفالالي بصوت زحكملو مالتي بدحري اندا معبله خيدو تربان دا عبيه خيدو عند عين ويمو 80 سلستن مالتي ابا افتم فلمتي دا عيني مسرتنا 4-5 ابالات كوينا كاب جرمن زمزي فريدريك دبال دكتور نيرون نسو ابتحتي اندابلنا نعين وين مالتيو بدحرينا بغانتا 10 حدي بدحري اذن 84 اركبو طميتنا حزب مسكوني اب زارا ناي حكي حزب خويني جميره مالتي فابوني نيو اب حزب زتكره سرح جميره جي معريو خانا يزانتا مصحفن مكابن ولا ذا انت وزبولكو بخور غالي تبل مرعى بخور غالي تبل كاب حزب زرو غوازانتا كما يتتاساسر حجنا امنت قدم ما الكطيس كان ديخا انت ايتو حستو مستي كاب حزب درخب كالو خ انت ايو حجي كحكم زموصيم كما يكمو دغودم دولو يبلو اب تماساسال مالتي حجي سلامتا زان كما يتازان انت يا غلبلم او نايلوم 100 عام 50 عام يلو تافصامي نغرن مالتي تام بتعمي تسقا كافصامي حصار فصاميا بخور قالم انت خمرعو زدالو حبرتسب كا بتي قدم بحالي قالكت مرعو تخوينا تقنطت كل ነገር كغبرالو مالتي جيتي قصل مسل تبلع كل ነገር غبري انت دريقه كسبتي شا تسرحوا مسيلا مرعى خونا غلغلت بحال بروسس አለው حجه ادنا زيات حيلا نقالا سباي ترايبي مرعى خبيرو يدالو يزبل اد حجي تتغبرو زنبرت قصل مسلي هبان نقالا اغاطام خوينو وصات حميما ولا تموت درو مرعى مالتي حجي وي كيتبلي ابزيات مزتا زانتا وي كيتبلي واليكم مرعى كما يركا موتي قال كتمرعو موت تكون تعيتي قاليكم ورقي يبلت زانتا استايت غيرو قرب ليك غبر مرعوتي يوردو اقوت يزموصو قال هابنا بحال شعبي قدم كما يكمود قدم سر خبدلو قال نقدميكم بحال كرار كبرو واتا كله يحبا غزاويات سيدرقوا مالتي تازانتا كابز بخمزي هاكا
ካልእ ምስ ምናልባት ምስ ነፍሴሪት ሓርበኛ ተቓላሲት ኣደይ ዘይነብ እውን ምርኻብ ነይርካ ኣብቲ ከባቢ ከመይ ትፈልጠን ካብቲ ስነ ጥበባዊ ስራሓተን ብፍላይ ከዓ እስኻ ከዓ ምስ ስነ ፅሑፍ ምትእሳር ስለ ዝነበረካ እንታይ ትዝክር? ኣብ 87 ማለት እዩ ሓኻይም ቦጠለን ምስ ተምሃርና ኣብ ወግረት ከባቢ ይምደብ ማለት እዩ ሓደ ካብኡ ከዓ ብዓዲ ሼኽ ማማ ዜነብ ዝነበረቶ ቦታ ክቡር ቦታ እዩ እቲ ህዝቢ ከዓ ካብ ሰሜናዊ ባሕሪ ካብ ገለን ኣዝሊቑ ዝመፅእ ህዝቢ ክሳታት 2,000-3,000 ዝኸውን ህዝቢ ኣለና ማለት እዩ ሕጂ ኣብኡ ዝሰርሕ ምጀመርኩ ልክዕ ዓርቢ ምስ ጣሃሊኒ ዝበሃል ብፃይና ነይሩ ምሳይ ከድና ቡን ምስ ማማ ዜነብ ንሰቲ ዛንታ ተተቕርቦ ትዕላላ ኩሉ ነገር ካብ ገፅ ተጋደልቲ ሪኣ ተንብብ ኣደያ ኩነታት ኩሉ ከሎ ድስማዓ ኣብኡ ከሎ ድሕር ሂሚሉስ ኣብ ሕቆመን ኮን ወደቕ ኸውን ወደይ ኢላ ተዘንቱ ኣደያ ፅንዓት ሂባ ንኻልእ ፅንዓት ትህብ ክብርቲ ኣደያ ህዝባዊ ግንባር ከዓ ሓደ ካብቲ ሓይሉ ዘተኣታተዎ ዝነበረ ኣብቲ ግዜ ብፍላይ ሕክምና ህዝቢ ከዓ ካብቲ ህዝቢ ኢና ክንምህር ጀሚርና ኣጋር ሓኪም ክንምህር ጀሚርና ንዓና እተሓጋገዛ ምሕረስቲ ክጅመር ልክዕ ከምዚ ሕጂ መንግስታዊ ስራሓት ኮይኑ ብዚ ዘሎ ከምኡ እዩ ተዋዲዱ ጓላ ምሄርና ኣጋር ሓኪም ጓል ማማ ዜነብ ማለት እዩ ካልኦት ከምኡ ምሕረስቲ ምስኣኻ ትመኻኸር ተን ለባማት ዓበይቲ ዓዲ እንድሕር ሒዝካ ዓዲ ሒዝካ ማለት እዩ ሕጂ እሱ እቲ ደሰሳ ናይ ህዝባዊ ግንባር ዓብዪ ስራሕ ዝነበረ ሳተን ከዓ ብቑኑዕ ልበና ምስ ሃባኻቲ መንገዲ ኩሉ ነገር ረሁ ጥበባስ ብሓፂር ፅቡቕ ዋላ ንዕንን እቶም ማለት ካልእ ከባቢታት እውን በዚ ኣብ ህዝቢ እውን ኣብ ብዙሕ ከባቢታት ስለ ሰራሕካ ነቶም ናይ ሓካይም ብፅወትካን ነቶም ኣብ ኣፈፌት ናይ ጥዕና ስግኣት ኮይኖም ዘፅንዑ ዝነበሩ ውግኣትን ኩሎምን ቅድም ኣቢልካ ዝጠቐስካ ግጥሚ ነይራ ንዓ እሞ ከተንብበልና ብድሕሪኡ ናብ ካልእ ሕቶታት ክሰግረ እዚኣ ንኩሉ እያ ኣብ ንኡስ ዕድመና ምስሊ ፅንዓት ዝተቋደስና ኣሃዱ ሕክምና ከመይ ዲና ነርና ትብል መርሓባ ሰብ ቀደም ብሉፃት ብፆትና ክንዝክሮ ንቕዝሙ ታሪክ ምግዳልና ኣብ ንኡስ ዕድመና ምስ በልሕ እምሮና ኣሃዱ ሕክምና ከመይ ዲና ነርና ኣብ ዓለም ዘይድገም ታሪክ ዘመዝገብና ምንባሩ ዘይፅወር ከም ንቡር ወሲድና ትለዋህ ልቢ ሓልዮት ፀወታና ይመላለሰኒ ናፍቆት ዘኢኑ ፀወታ ፍቅርና ከመይ ዲ ነይሩ መሪር ክንሱ መዓር ንቐስመሉ ሕሉፍና ዘኪርና ሎሚ ንነብዓሉ መሪር ክንሱ ፍሽኽ ዝበልናሉ በቕኒት ክራር ዜማ ንፈጥረሉ ክራር ክንሰምዕ እክብ ዝበልናሉ ምስቶም ውግኣትና ጓይላ ንተኽለሉ እሱ መልክዕና ሓደ ንነብረሉ መራሒ መስርዒ ብዛኣ ተኸይደ ኣውቆል መራሒ መስርዒ ዝከረካ ዶ ነፀላና ሓደ ንቑሪ ዝኣበደ ይዝከረካ ዶ መጋቦ ብሓደ ወፂና ብእጋርና ክንለውስ ኣብ ፊስቶ ጠሪቕና ወዲ ዓከር ንባኒ ቀጭቅጭና ዱጭ ክኽብብ እንጨቲ ፈሊፅና ይዝከረካ ዶ ሰውራ እንጨቲ ወፊርና ኣጉናት ፄርና ኣብ ማእገርና ይዝከረካ ዶ ውግኣት ብባርየላ ከነመላልስ ሓዲርና ኣብ ሙጉሑ ክንሓፅቦም ከለና ይዝከረካ ዶ ሓይሊ እንተ የኸቲትና መስርዕ ብሬን ኣብ ሓደ ትኪልና መድፋዕ እጂ ኮይነ ክንዕለም ከለና ይዝከረካ ዶ ጥኢት ጓል ዘርኡ ኣብ ቅኒት ፀኒሓ ንስክላ ወፂና ይዝከረካ ዶ ፅሕዲ ክንቆርፅ ብቁሪ ጠንቢና ሰዓትን ፈረቓን ንማይ እናወረድና ይዝከረካ ዶ
እቶም ግንባርና ደው ዘፍረሱ ጀጋንና ጎጾም ከነለልዮም ብዘይ መቃልና አብርሃምን ኢልና ንሰምዮም ዝነበርና መንነቶም ከይፈለጥና መስዋዕቶም ዝተዋደስና ይዝከረካ ዶ الرأي حدقو من البات حجين دحريت ملس قبلك قرمم ميدا موصاخا ناي توس ناي سنه طبب توهبوخا ناي مدرخ الاتكا ناي مسبات ناي قرراب ባህርያትካ ከመይ ነይሩ ብንእሽተይ ከለኹ ካብ ቀደመይ ትግርኛ መንባብ ፈትየ እዚ ናይ ደም ጽሑፍ ገና ኣብ ትሕቲ መግዛእቲ ከላ ማለት እዩ ዓዲ ምኻድ ከዓ ፈትየ ክረምቲ ካብ ኣስመራስ ዓዲ ምኻድ ፈትየ ኣባየ ናይ ንእሽተይ ዛንታ ኩሉ እያ ትነግረኒ ኣነ ከዓ መፅሓፍ ሙሉእ እየ ብበላ ትግርኛ እየ ብበላ ክገርመካ ዋላ ሻድሻይ ክፍሊ ኣብ ጀግኖች እናተማሃርና ከለና ጊዜ መግዛእቲ ሲ ብክርክር በመሓርኛ ይዝቀርብ ኣነ ከዓ ብትግርኛ ኣቅሪበ ማለት እዩ መምህር ከዓ ፈቃደኛ ኮይኑ መምህር ዓለም ዝበሃል ሽዑ ናይ በረኸት መንግስቲ ኣብ ደርፍታት ነራ ፍቱትን ቅንዕናን ደይኮነ ገስገስቲ ናይ ተንኮል መምሃራን ክፉኣት መራሕቲ ትብል ንዓዋ ሃይደ ሓንቲ ግጥም ሰሪሐ ማለት እዩ እጂ ኣብ ካብኡ ዝፈለሰ እዩ ካብ ንእስነተይ ናይ ዛንታ ምንጋርን ኒውስ ዜና ኢልካ ምዝርጋሕ ኣብ ቤት ትምህርቲ ከምኡታት ባህርን ነይሩኒ ማለት እዩ ትግርኛ ኣዝየ ዝፍቅር ገላፂ እየ ዝብሎ ደይተሰርሖ ብዙሕ ነገር ከም ዘሎ ገይረ ይሓስብ الرأي ጽቡቕ ማለት ከምዚ ጥርንፍ ደበልናዮ ጉዕዞታት ናይ ሜዳ ናይ ስነ ጥበብን ከምዚ ነይሩ ንዓዲ እንግሊዝ ወይ ድማ ዓባይ ብሪጣንያ ክትከይድ ከለኻ ምናልባት ከም ዝተቐብፀ ሰብ ዓይነቱ ሕማም ክብድ ዝበለ ከም ዝነበረካ ይንገር እንታይ ነይሩ እቲ ቀንዲ ሕማም ብኸመይ ከጥዕኻ ብሓቂ እጂ ብፆተይ ክሪኦ ከሎ ኣሎ ዲቡ ብህይወት ከመይ ኢሉ ተሪፍ እዮም ዝብሉ ናይ ፀላም ከብዲ ሕማም ነይሩኒ ማለት እዩ ኣብ ኣስጋዕ ኩነታት ኩሉ ነብሰይ ብጫ እዩ ተቐይሩ ይህሉን ግን ሞራል እቲ ዕጥቂ ናይቲ ግንባር ኣብ ውሽጢ ልበይ ዝፈለሰ ስለ ዝነበረ ምህላወይሲ ብፅንዓት ያረጋጊፀ ዓይነት እዩ ዓዲ እንግሊዝ ምስ ኣተኹ ሓደ ዓመት ወሲድለይ ማለት እዩ ነቲ ሕክምና ፅሬት ክገብር በቲ ዝተዋሃበ መደብ 900 ወዲ ሰብ ሓንጎል እዩ ዝሕውዮ እንድሕር ንሓንጎልካ እሚንካዮ ዋላ ማይ ሰቲኻ ትሓዊኻ ሕጂ ኣብኡ እቲ ናተይ ብልጫ ካብ ግንባር ዝወሰድኮ እዚ ካብቶም መስዋእቲ ፍሒርናሎም ዝትስኡ ነበሩ ብፆት ኣለኹ ዝብሉ ዝነበሩ እሱ ሞራል እዩ ኣተሲእኒ ብህይወት ሃሊ ከዓ ተማሂረ ጽቡቕ እንታይ ኣጽኒዕካ ኣብነት ከመይ ነይሩ እቲ ትምህርቲ እቲ ስንምንካስ ዝበሃል ክሳብ ክንደይ ኣብ ዓወት ኣብፅሕካ ትብል ሕጂ እቲ መሰረት ስንምንካስ እንዲሁ ዓወት ደብፅሕ እቲ ናተይ ከዓ ታሽዓይ ክፍሊ ቁርብ ጀሚረ ይኸይደ ቀደም 10 ዓመት ከዓ ተጋዲለ ማለት እዩ ሕጂ ዋላ ሓንቲ የብለኝ ብጀካ ሕክምና ዝመሃሩኒ ስነ ፍልጠት እዩ ዘለኒ ሕጂ እንታይ መወሲነ ዓዲ እንግሊዝ ወረቐት ከይሃብሉ ከለዉ ክጋደል ኣለኒ ክመሃር ኣለኒ ዋላ ተተመለስኩስ ትምህርቲ ሒዘ ኸይድ ኣብ ሜዳ ከለና ዓይነቱ ጹም ትብል መጽሓፍ ኣላምሽ ሓንጻር ዛንታ ነታ ዓይነቱ ጹም ከነንብባ ክንመሃር ከለና ይኽብደና ስለ ዝነበረት ናይ ሳይንስ ቋንቋ ብዓይነቱ ጹም ጌርና ነንብቦ ኢና ንብል ኣብ ነፀላኣት ኢና ሰብ ከይረኣኻ እጃ ዓዲ እንግሊዝ ከይደ ከዓ ኣብ ነፀላኣት ሰብ ከይረኣኹ እንድሕር ሰብ ርኢኻ ቢጅንካ ባሕብትን እዩ ዝብል ኣብ ውሽጢ ነፀላኣት እየ ሸምዲደ እቲ እንግሊሽ ማለት 3 ዓመት ኮሌጅ ገይረ 4 ዓመት ከዓ ዩኒቨርሲቲ ባዮሜዲካል ሳይንስ ወዲኤ ማለት እዩ ሕጂ ብዓይነቱ ጹም ሓሊፈ እሳ ትረኣየኒ እስከ ኣብ ሜዳ እውን ብዙሕ እዋን በዓሶ ትጥቃዕ ዓይንኻ እውን ብጭጭ ከም ዝነበረ ትፈልጥ ኢኻ እዚ ናይ መድሃኒት ምጽናዕ
ስለምንታይ ኻናው ቀንድ ተወኪርክ ايوه اجي تمسرتي حكمنا دهنت كتقبر الحزب تكونك وش تقطعت لك مالتي اجي انت يتراينو مالتي تزحلفكو قنزا ገና ዘይተሐከመ ሰብካ መሊ ስለዘሎስ እዚ ዓይነት ሪሰርች ተገይር ባዮሜዲካል ሳይንስ ወሲድካ ማይክሮባዮሎጂ ጽቢዕካ ባክቴሪያ ሃመይ ጌርካ ተቆጥሮም ድሕር ሰሪሕካ ምክንያቱ ምስቲ ንሕና ናይ ካይዳና ወታደራዊ ጉዕዞ ካብትን ናፍትን ንኾዶ ሕማማት ቀሊል ይተላባይ እጂ ድራግ ሬዚስታንስ ዝበሃል ወላ ናይ ዓሶ ተምፂኻ ድራግ ሬዚስታንስ ዝሓዘ ዓሶ ጣንጡ ድሕር ኣመሓላሊፋሉ ነቲ ሓደ ሕሙ እቲ ሓደ ከማይ ዝሓልፎ ሕጂ እንታይ ካ ትገብር ዘለካ ንዕኡ ዝፍውስ መድሃኒት ክትጠቃም ክትክእል ኣለካ ማለት እዩ ክትስዕሮም እጂ ኣብ ኣፍሪካ ምህላውና ምስቲ ናይ ቲቢ ድራግ ሬዚስታንስ ኣፋውሳና መድሃኒት ኣዋስዳና እቲ ሰብ ሕጂ በፅሕዎ ደሎ ደረጃ ይበፅሐን ተቐደም ቡኤ ኮን ድኾን እንድሕር ኣፅኒዕስ ንእሽተይ ሚያ ገይረ ሓልፍ ህይወት ረኺበስ ህይወት ይረክብ ደኸውን ዝብል ፍልስፍና ሒዘ ጽቦ ብዘይካ ኣብ ደቅኻ ክምለሰ ኣብ ሃገራዊ መደባት ኣብ ኮሚኒቲ ቋንቋን ባህልን ትምህሪኻ ብዘይክኡ ድማ ኣብ ዝተፈላለዩ ፌስቲቫላት 10 ሰነ ዝተፈላለዩ ትሕዝቶታት እውን ተሰናዲእኻ እስከ እቲ ንጥፈታት ኣብ ቦትኡ ኮይኑ ደቅኻ ኣብነታውን ተማሃሮ እዮም ዝብል ሓበሬታ እውን ረኺበ ኣለኹ ስለዚ ከመይ እዩ እንታይ እቲ ፍሉይነቶም ድኾነ ስድራ ቤት ዝብሎ ኣነ ሕማቕ ቆልዓ የብሉን ሕማቕ ኣተሓሳተ ዘይኮይኑ ማለት እዩ ሕጂ ገዛ እያ መሰረትካ ኣብታ ገዛ ከመይ ጌርካ ትሰርሕ እጂ ኣነ ሱቕ ኢለ ይኮንኩን ለቢመ ምክንያቱ ዓብ ወደ ኣጋጣሚ ወደ 13 ከሎ ንፕራይቬት ስኩል ክወስድዎ ክንወስዶ ኢና ካባኹም ክንፈልየ ኢና ምስ በሉ ንፉዕ ስለ ዝኾነ ሽዑየ ገምጋም መፅናዕቲ ገይረ እንታይ እዩ ኢለ ክፈላፈስ ጀሚረ ማለት እዩ እሱ ቦርዲን ስኩል ምስኣተወ 35,000 ፓውንድ እንዳኸፍሉ እዮም ኣምሂሮሞ ካብቶም ኣብ ምስ መዞን ሚሊዮነርስቶም ነዚ ዓዲ ዘንቆጥቁጥዋ ዝመሃሩላ ቤት ትምህርቲ ሲ እንታይ እዩ ሚስጥሩ ካልእ ሚስጥር የለን እንታይም ገይሮም ኣብኡ ዝምህርዎም ቴሌቪዥን የለን ኣብቲ ውሽጢ ቤት ትምህርቲ ሞባይል ዳታ ኣይፍቀዶምን እዩ ሕጂ ሸብ ከምቲ ንዕኦም ዝደልዩ ገይሮም እዮም ድሕዝዎም ሕጂ 900 ብሬን ናይ ዝኾነ ኣብ ከባቢ ዘሎ ህዝቢ ዝፀልዎ ቴክኖሎጂ እዩ ካብ ቴክኖሎጂ ልጊስካ እንድሕር ትምህሮ ኣለኻ ንሓደ መንእሰይ በቲ ትደልየኻ ትቑርፆ ማለት ሕጂ ናቱ መፅኣቱ ምስ ረኣኹ ኣፍታ ድመፃና ኣብ 2 ወርሒ ሓንሳ እዩ ድመፃና ንገዛና ድፍቀዶ ማለት እዩ 2 መዓልቲ ቀዳም ሰንበት ሽዑኡ እታ ፕላን ናብቶም ደቀይ ንዕልል ማለት እዩ እንታይ እዩ ከመይ ገይሮም ሕዝኹም ትጣራ ከም ወላድስ ትስከፍ ኢኻ ሓቂ ደቦ ሰዲደዮ ደለኹ ፈለየስ ክኸስብ ዲ ትብል ኢኻ ሕጂ መጨረሻ ብናቱ መገዲ ንምሃር ማለት እዩ እታ ገዛ ሶኒ ስጋዕ ዓርቢ ቴሌቪዥን የለን ኣብ እንግሊዝ ዳ ደለኹ እምበር ኣብ ሓንቲ ገዛ ኣለኹ ማለት እዩ ካብኡ ዝለዓለ ካልኣይ መስርሕ ከዓ ፍቕርን ስኒትን ናይቲ ገዛ ከመይ ጌርካ ቢልዲን ትገብሩ ዝገርመካ ኣብ 3 ሰሙን ናቕፌታ ነብሲ ናቕፌታ ኣለና ምስኦም ኣብ ምስተን ደቀይ ዝኾነ ዝገበርና ዝገበርዎ ብጆክ ልክ ከምቲ ኣነ ሜዳ ተሓፀብኮስ እንዳተሓፀብና እንተኺልናስ ክንዕወት ኢና እሳያታ መስርሕ ኣብ ገዛኻ እንድሕር ቋንቋ ላዛ ዘለዎ ትዛረብ ኮንካ ወድኻ ካልእ ክዛረብ ኣይክእልን መበቆሉ ገዛ እያ ሕጂ እታ ምስጢር ንሳ እያ እታ ናቕፌታ ነብሲ ናቕፌታ ምታወይ ከዓ ንዓይ ዓብይ ክስታይ ገይራሃኒ እያ ምስ ደቀይኩም እቲ ሓባ እፃወት ኩሉ ነገር እፃወት ኣብታ ዘለኒ ግዜ ማለት እዩ ሕጂ ኣነ ዘይረኸብክዎ ዕድላት ላዕሊ ክረኽብዎ ኣለዎም ካልእ የለን ምክንያቱ ካብ ባህሊ ርሒቕና ኢና ኣብ ስደት ኮንካ ብቋንቋ ትግርኛ ትሓልምቲ ዝኸበደ ስነ ጥበብ እንድሕር ካብ ዓዲ ወፂኡ ሞይቱ ማለት እዩ ከምዚ ካብ ዓሳ ካብ ባሕሪ እንድሕር ወፂኡ ዝመውት ማለት እዩ ሕጂ እንታይ ካ ክትገብር ዘለካ ወፂና ኢና ዘለና ምሽ እሞ ኣብ ዓወት ክበፅሑ ኮይኖም ደቅና
تن مسمر كانت حزوم لنا هجي بأمس حاسكوات نيشتيكم أسعيبو أبصبو بيت مرتي مهارالو أنا أفورد كجبرو زيكل مالتي قليل أكون أنا عادي من قست بعلو 10 كفيلو نتنيشتي يمهر اللي علو سجاي هجي نسيت كم يجركا جزاخا أنا سنعة أبغزي ولد صبو أب ببينو نتفتات نايتي كوميونيتي بفلاي كاب 10 سنين بعدنا صناتن كومون وعلا ناي منسيات قدفون استفلا لي تحستوتات تقرب يخا جن كساب حجي مصحفتنا محتم صراحه هيقصل كان سلامنتاي صبو اجري افتي درجه تنفاس رخيبه ادمي دعد زحش كله نابرا مزي مالتي ناب قلعو زبليخا امبر كم صحف هذا 5-6 صحفات ودعت اللواني مالتي كابز حيزين زقطكو راي تصحيفنا مጨረሻ نخبص حيل زبل كون درسات مالت قالي ناي ميدا قالي خا زمحاسكوب زرخبكو زانتاتات ولا فيلم كسرح زقل تبلو قال ግን ከም ዝብለካ ጥበብ ካብ ዓዱ እንደርሒቁ ካልእ ጥበብ ይዘጓንፉ ጂቲ ጥበብ አጓኒፉ ዝነበረ አደ ኣብ እንታይ ቃንዛ ነይረ ኣብ እንታይ ጥዕና ነይረ ካልኣይ ኣብኡ ተመርዒ ኣብኡ ወሊደ ምደገይ ሳልሳይ እናብሮ ንጥበብ ዘጊሽ መገድኻ ድሕር ኣታው ከምጻልካ ዘይክእል ኮይኑ ትዕገት ማለት እዩ ትስርሕካ ጥራይ ተብል ግን ሒስካ ያለኻ ኣብ ልበይ ስለ ዘሎ ቃንዛ ሃገር ስለ ዝኾነ ኣብ ነፍስ ወከፍ በዓላት ዝግበር እናቆራረጹ ዝኾነ ነገር ያቀርብ ማለት እዩ ዋላ ንቆልዑ ዝም ቆልዑ ዘሪኦ ድራማታት ናይ ግእዝ ኣለው ኮሙ ዋላ መምሃሪ ቆልዓ ከመይ ገይሩ ፊደላት ቀልጢፉ ጽንዕ مهزوم يزي جي كم ذا الفابيت A B C D الكامش تما فيدلات جي نعو بقلل نامي ميزي مالتيو فيدلات حجري ببلحت هيزيو أدي تحجوسي مزحفك إليه ها هو هي ها هنا بلي إنب ببقرصتاتو كله على ليه ببوبي بابي حجي كم أتات غيرها بدي زلنا ترتي نت كوميونيتي حكس مالتي صبوا نمصا خابا خنت خنصبينا جي عم مصات عب تسفايسي اب طببي مالان تي غواغواف غدي في يزلخو لبي زقون زون مالتي طببي قانقانا خا ازي مكور ندحر سريح خالو ازيو هبتم سرحلو تخيل قانقاي او بدل تنزلوا ناي ገንዘብ አይኮነን ገንዘብ ካሊዩ ግን ካልፋሎ ወጥ ታሪክ ካልፋሎ ክስነዳሎ ክጽባቀ ከነርኢለና እንጂ አው ያ ጋር ያቴሉ ናውኑ ንጎይ الرايمون احنا هنا عاود كاينا من مغنياتو ابو زح غطاميتات نعللو مستفالاليو ابالات حكمنا نروح حبريتان تايو توم بصوتهم تسوون حكمنا دموصو دعللو وسي كال زانتا مخوني يفلطي صوم دما باكل تقربو سلازنبركم تغعزوتات تقليلو عوت مصاي يخونل كان من لومي بزخنزازمنا خلق غزي أسفح بيلكا مس مصاخا كال مسكال تحستوتات ناي تمكر خاخن اللينا نلو مجن بزخنزازمنا يعني لنا ورتا بني زي خبركم تختاتلتنا مس سنه طبابنيان ناي حكمنا بعلمويان حد قعقام كال زكانا على البزخنزازمنا كملهم بخلو تحستو كسام راخب بروحنا